دال جان و سرجمیں چاگی ءِ بہادریں بلوچاں گوشگ لوٹاں کہ اے سرزمین ءِ وارث شما ایت۔ گوادر ءِ عظیمیں زرا بگر تا راسکوہ ءِ عظیمیں کوہ ءِ مڈی و وسائلانی وارث شما ایت۔ اے سرزمین مئے و شمئے پس و پیرکانی غلامی قبول نہ کتگ، گڑا ما مرچی بھی ہمے غلامی ءَ قبول نہ کنیں و دیما بھی وتی وسائلانی واسطہ، وتی مردمانی واسطہ ہمے وڑ اوشتیں۔ ما بلوچ سرزمین ءِ وارث انت، اے مئے حق انت کہ ما اے سرزمین ءَ ہرچ کنڈ ءَ شت کنیں، نشت کنیں، کاروبار کت کنیں، کس مارا داشت نہ۔ بلوچ ءِ چک ءَ را اے حق است کہ آ وتی زمین ءِ توکا یک آزادیں بلوچے ءِ وڑا زندگی کت بکن۔ بلوچ ءَ را مرگ دوست بوگی نہ ایں، بلوچ ءَ را زند دوست بوگی ایں۔ مارا وتی سرجمیں گار و بیگواہیں مردم زندہ و سلامت لوٹاں۔ نوں مارا وتی مردم لوٹاں، وتی زمین بھی لوٹی، وتی وسائل بھی لوٹاں۔ سرمایہ داریانی ہاترا بلوچستان ءَ بگندے زمین ءَ یک ٹکرے ءَ سمجھاں۔ اور آئی توکا نشتگیں انسان ءَ ہما للک و کرم نیا اور آ جانوراں اش بھی بدتر سمجھاں۔ بلے مئے ہاترا اے زمین ہما مات انت کہ چہ ہزاریں سال ءَ مارا رودینتگی۔ ہما مات انت، زمین انت کہ آئی ءِ سرا مئے مستر و کماشاں وتی قدم مضبوطی ءِ سرا ایر کتگ و انگریز وڑیں بلاہیں فاشسٹیں ظالم و نوآبادکار ءَ را بھی ادا شہ دور کتگ و وتی زمین ءِ دفاع کتگ انت۔ مئے واسطہ مئے زمین مئے ہما مات انت کہ چہ 1000 سال ءَ مئے گشن و بزگی ءَ چہ وتی زہگاں رکینگ ءَ انت و ہمے واسطہ سرسبز و آباد انت۔ مئے ہما مات انت کہ وتی کٹ و وتی ماتی مہر ءِ جولاں دریاں گوں مارا یک جتائیں پجارے داتگی۔ آ پجار ایش انت کہ ما بلوچ ایں و اے سرزمین مئیگ انت۔ مئے واسطہ اے ہما زمین انت کہ آئی ءِ مضبوط و مزنیں کوہاں وتی بہادر و ناترسیں بچاناں پناہ داتگ مدام۔ ہما زمین انت کہ آئی ءِ زر سمندر ءَ مئے راج ءِ ماہیگیراناں چہ 1000 سال ءَ زندگ و سلامت کتگ۔ ہما وطن انت کہ آئی ءِ مہر و دوستی، آئی ءِ رکینگ ءِ ہاترا ایش ءِ بچ و جنک ہچ وڑیں قربانی دئیگ ءَ چہ چک و پد نہ بوتگاں۔ ما سرپد باں کہ اے زندگی ءَ کہ ما گوازینگ ءَ ایں، مرگ ءَ شہ گیشتر دردناکیں چیزے۔ اے مرگ ءَ شہ گیشتر انت کہ ما و شما اے زندگی ءَ گوازینگ ءَ ایں۔ آیا حق، انصاف، امن، آزادی ءِ خاطرا چو کوہ ءَ مک بوگ و وتی مردمانی وشحالی، سلامتی و بقا ءِ خاطرا شہادت ءِ درجہ ءَ سر بوگ عظیمیں انسان و مومنانی نشانی نہ انت؟ یزیدانی ہلاپ ءَ چو حسین ءِ مذمت ءَ بیرک ءَ برز کنگ آیا بہادرانی نشانی نہ انت؟ ما ہچ رنگے اجازت ءَ مدییں کہ یزیدی فوج چاغی ءِ ریگستان ءَ مئے ورناہاں تن ءَ چہ شہید بکنت۔ ما ہچ وڑا اے ریاست ءَ را اے اجازت ءَ مدئیں کہ مئے ماتانی چکاں بیئیت ءُ وتی وڑا گار و بیگواہ بکنت۔ و نہ ما اے برداشت بکنیں کہ یک بے رحمیں سرمایہ دار ترقی ءِ نام ءَ مئے جانانی سودا ءَ بجنت، پرچا کہ ما یک انچیں راجے چہ سیالی داریں کہ آئی ءِ بچ و جنکاں اے گلزمین ءِ رکینگ ءَ ہچ وڑیں قربانی دئیگ ءَ چک و پد نہ بنت۔ ما یک انچیں قوم ءَ چہ سیادی داریں کہ آئی ءَ ہرچ وڑیں قبضہ گیر ءِ خلاف ءَ مضبوطیں دیوالے ءِ وڑا مذمت کتگ۔ ما ہمے سبق داتگ مئے راج ءَ، مئے شہیداں کہ بقا، سلامتی، امن، آزادی کل ءَ چہ زیات گلزمین ءِ خاطر ءَ مذمت ءِ بیرک برز کنگ ہی مئے زندگی ءِ مقصد ایں اور ہمیشی یک است و زندگیں راجے ءِ مثال انت۔ آخر ءَ بگندے ما ہمے گوشاں کہ منی مہروانیں ڈالجان ءِ مردم مخلوقاں، ما شمارا منتوار گوشیں و شمارا مبارکباد بھی گوشیں کہ شما اے ریاست ءِ خوف و ترس ءَ چہ در اتکگیں یک راجی مچی اڈ داتگ۔ آ راجی مچی ءِ مستریں کامیابی ہمے بوتگ کہ مرچی انچو کہ منی برات نشتگاں، انچو منی گوار نشتگاں، مارا گوش دارگاں، آ وتی چکانی ہمراہی ءَ اتکگاں، مارا گوش دارگا۔ او منی مہروانیں راج، او آئی ءِ مخلوق، بس من ہمینچو گوشاں کہ شما بدبخت نہ ایں، شما بہادر ایں، بہادریں ماساں شمارا پیدا کتگ، بہادریں براساناں، شمئے براس و گواراں وتی بخت ءَ وت بلکیں، چیا کہ بدبخت پرچا کہ زوراکی و غلامی ءَ چہ نجات یک راہ ہاموشی ءِ ہلاس کنگ انت۔ کنگ ءِ ہما ترس ءِ بتا پروشے۔ اے ترس کہ مئے و شمئے توکا آرگ بوتگ کہ ما گپ کنیں، ما مریں۔ من گوشاں اگر مرچی ما گپ نہ کو، ما خاموش بوتیں، گڑا الم ما مریں، ما ختم بیں، ما ہلاس بیں، مئے پجار ہلاس بیتیں۔ و ما پاکستان ءِ گوما ہوار ہما درستیں ملکاں، ہما سرمایہ داریں ملکاں بھی ہمے کلوہ بدئیں کہ بلوچ ءِ سرزمین ءِ توکا بلوچ ءِ منشا ءِ بغیر آئی ءِ راجی وسائل ءَ کس لٹ پل کت نہ کنت۔ بلوچ ہر ہما طاقت ءِ دیما اوشتاتگ کہ آئی ءِ نسل کشی ءَ کنگا انت۔